और जिक्र और जो इसके अलावा भी गुलाब के कुरान बड़ी बड़ी जो दूध पाक पढ़े गए या परवरदिगार आलम इस सब को आपके रब्बुल में पेश करते हैं। शर्फ कबूलियत अता कर ऐ परवरदिगार आलम इस्लाम अरब अरब का स्वाब इस्लाम बताने जाने का स्वाब हज़ीरन तोहफतन नजराना तन अकीदतन हजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की खिदमत में पेश करते हैं। शर्फ कबूलियत अता कर या परवरदिगार आलम जो कुछ भी पढ़ा गया है और जो पेश कर सके जो नहीं पेश कर सके सलाम करे दुआओं का स्वाब सुखैर तमाम रुसूल अंबिया की खिदमत में पेश करते हैं। सिर्फ कबूलियत अता कर या परवरदिगार इस्लाम हज़ीरन तोहफतन तमाम सहाबाए किराम ताबियात ताबीन तबा ताबीन पीरान पीर शेख अब्दुल कादिर जिलानी रज़ियल्लाहु तआला अन्हु की खिदमत में तोहफतन नज़राना पेश करते हैं। सिर्फ कबूलियत अता कर या परवरदिगार आलम हजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के वसीला जिल्ला से और पीरान पीर शेख अब्दुल कादिर जिलानी रज़ियल्लाहु तआला अन्हु की इस तमाम का स्वाब तमाम औलिया की खिदमत में पेश करते हैं। सिर्फ कबूलियत अता कर या परवरदिगार तमाम निज़ामिया साफिया और इसके अलावा जितने भी सरासर हैं सब औलिया अज़म की खिदमत में इस सब को पेश करते हैं। सिर्फ कबूलियत अता कर या परवरदिगार इस सब को जनाब हजूर दादा साहब रहमतुल्लाह अलैह हजूर मियाँ मीर बाला पीर रहमतुल्लाह अलैह और इसके बाद जनाब शाह जमाल नूरी रहमतुल्लाह अलैह मौलवी नूर अहमद साहब रहमतुल्लाह अलैह हजूर सगी साहब रहमतुल्लाह अलैह और जनाब बाबू गुलाम सरवर साहब रहमतुल्लाह अलैह मौलवी हफीजुल्लाह साहब और इसके अलावा भी मलक याकूब साहब तक जितने भी इस दुनिया से पर्दा फरमा गए सब सबको पेश करते हैं। सिर्फ कबूलियत अता कर या परवरदिगार इस्लाम और इस्लाम का स्वाब हज़रत आदम अलैहिस्सलाम से लेकर इस वक्त तक जितने भी पर्दा फरमा गए हैं या परवरदिगार उनमें से खास और ख़ास की खिदमत में पेश करते हैं। सिर्फ कबूलियत अता कर या परवरदिगार आलम उनके वसीला जलीला से खास के आम की खिदमत में पेश करते हैं। सिर्फ कबूलियत अता कर या परवरदिगार की कबीरा तेरा गुनाह को माफ या परवरदिगार खास के बुलंदी दर्जात अता कर खास और खास की बुलंदी दर्जात अता कर या परवरदिगार आलम इस सिलसिला में जितने भी इस दुनिया से रुखसत हो चुके हैं पर्दा फरमा चुके हैं हमारे तमाम सलासल से सबको अपनी खास रहम में जगह दे या परवरदिगार उनसे अपना खास रहम कर करम कर फजल कर या परवरदिगार जितने सामीन हैं उनकी तमाम जायदादों को बदला या परवरदिगार आलम हम सबको जिक्र फिक्र की महल कर या परवरदिगार आलम हम सब पे अपना खास रहम कर करम कर फजल कर या परवरदिगार आलम शिफाए बीमारा क्लासिकल कर दुगाना शिफाए बीमारा क्लासिकल कर दुगाना या परवरदिगार हम सबको जिक्र फिक्र की माहियत अता कर जिक्र फिक्र की माहियत अता कर जिक्र फिक्र की माहियत अता कर या परवरदिगार हम तमाम जायदादों को पालना या परवरदिगार आलम हम सबको शादी रिज़्क़ अता कर पाक और तैयब रोजी अता फरमा पाक और तैयब बेरोजगारों को पाक और तैयब रोजी अता कर बीमारों को सेहत कामयाब दिलाता
या परदुगार बे औलादों को नईना और साले औलाद अता कर, या परदुगार और भी जितनी जो जो भी जायज़ आजाद सब की मुरादों को पाला। या परदुगार इस पाक महफिल के सदके और ये सामीन जो तेरी सिर्फ रज़ाजोई के लिए यहाँ तशरीफ लाए हैं, या परदुगार आलम इन पे अपना खास रहम कर, करम कर, फजल कर, इनकी जोलियों इनकी मुरादों को बर ला दे। रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंता समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतात तव्वाबुर रहीम। या परदुगार आलम इस पाक तकरीब में जिसने भी जिस किस्म का भी माली जिस्मानी हिस्सा डाला है, या परदुगार आलम अपना खास रहम कर, फजल कर। या परदुगार आलम इस तसल्सल को कायम और दायम रख, इस पाक महफिल की तसल्सल को कायम और दायम रख। रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंता समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतात तव्वाबुर रहीम। सल्लल्लाहु तआला अला बीबी खैर खल्क़ी अजमईन बिरहमतिक या अरहम। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين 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 والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع ذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني ظل في ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين
إن كانت إلا سيئة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون لم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية اللهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية اللهم الليل نسلخ منه النهار فإذا هم مسلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى ذاق الأرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية اللهم أن حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم بمثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولهم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون لم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نؤمر ننكسه في الخلق فلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين ولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب فلا يشكرون
واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند مهدرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون ولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر الهدى نور الهدى كاف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله واسمه وجبريل خادمه والبراق مركبه والمراج سفره وسدرة المنتهى مقامه وسدرة المنتهى مقامه وقام قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما بسم الله الرحمن الرحيم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر هم مغرق خذ يدي سائلنا أشكالنا بسم الله الرحمن الرحيم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر هم مغرق خذ يدي سائلنا أشكالنا بسم الله الرحمن الرحيم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر هم مغرق خذ يدي سائلنا أشكالنا بسم الله الرحمن الرحيم بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما